شاعر لکھدا ہے، کیا آہدے کہ سݨ عرض میری دلبر وے، کدی آویں کملی دے گھر وے، او کدی آویں کملی دے گھر وے۔ یا رسول اللہ، سوہݨیا ماہیا، تیݙے آتش عشق محبت وچ تن جل ویسے، پچھے آ کھڑسو۔ سݨ طعنے غیر مخالف دے، ہاں ݙل ویسے، پچھے آ کھڑسو۔ سر وال چٹے ݙند صفن صفا، او سن ڈھل ویسے، پچھے آ کھڑسو۔ غلام کوں پئی سکرات لڳی، جݙاں ٹل ویسے، پچھے آ کھڑسو۔ سݨ عرض میری دلبر وے، کدی آویں کملی دے گھر وے، او کدی آویں کملی دے گھر وے۔ یمن دی دھرتی، یمن دی دھرتی تے جناب سیدنا اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ حضور دے عشق دے وچ تڑپدے ٻیٹھن۔ صبح دی ہوا کوں سنیہا گھلیندے پن، پیغام پہنچیندے پن، کیا آہدے ٻیٹھن؟ سݨن دا موڈ ہے تے آکھ سبحان اللہ۔ یمن دی دھرتی تے آپ تڑپدے ٻیٹھن، آہدے ٻیٹھن، میں جت دا حال سݨاویں چا، میں جت دا حال میں جت دا حال سݨاویں چا، جݙاں گزری سائیں دے دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیدھے، منہ پھیر ویندن میݙے ویس کنوں۔ ہک جنگل نما، ݙوجھا ٻڈھڑی ماء، ہک جنگل نما، سوہݨیا ماہیا ڈھولیا، ہک جنگل نما، ݙوجھا ٻڈھڑی ماء۔ اک جیݨا ڳئے پردیس کنوں، توں تاں وچ مدینے دے خوش وسدیں، نیویں پچھدا حال اویس کنوں۔ تے ول کیوں نہ آکھوں، سݨ عرض میری دلبر وے، کدی آویں کملی دے گھر وے۔ توجہ ہے؟ او نمی روک سڳی، میݙا سائیں ٹر ڳئے۔ اے میں چہرے ݙیہدا پیاں، سوہݨا نال چہرے نے۔ ہک واری اپݨے ہتھاں کوں بلند کر کے آکھو سبحان اللہ۔ نمی روک سڳی، یا رسول اللہ، نمی روک سڳی، میݙا سائیں ٹر ڳئے۔ اتوں مینہ لے پئے، شالا خیر ہووے۔ اتھوں آکھ کے ڳئے ہک ݙینہہ رہساں، ٻہوں ݙینہہ رہ پئے، شالا خیر ہووے۔ میں جیں ویلے اوندا ناں چاتے، میں جیں ویلے اوندا ناں چاتے، ہتھوں تھاں ڈھے پئے، شالا خیر ہووے۔ اڄ طارق ہک ہک اکھ دے وچوں ٻک ٻک وہہ پئے، شالا خیر ہووے۔ سݨ عرض میری دلبر وے، کدی آویں کملی دے گھر وے، او کدی آویں کملی دے گھر وے۔ اے تاں میݙا ایمان ہے۔ ساریاں دا ایمان ہے، ساݙا وی ایمان ہے۔ کیا؟ کہ ٻیا ذوالجلال کہیں